فائبر مٹیریل کی وجہ سے صحیح ہے، کیونکہ یہ بہت ٹف مٹیریل ہے، اس کو ہینڈلنگ کرنا بہت مشکل ہے۔ لیکن میں نے اس لیے اس کو سلیکٹ کیا ہے کہ جب آپ کسی ٹف مٹیریل کے ساتھ الجھ کر جو نکلتے ہو نا، وہ ہیپینس ملتی ہے نا، that early morning کہ لوگوں کی روٹی کمانے کے لیے وہ جاتا ہے، کتنے مشکلوں کو، کتنے تیز لہروں کا سامنا کر کے وہ صرف اور صرف اس چیز کو اپروچ کرنے کے لیے۔ اور ما ہمدا گوادر جامشورو ءَ چہ ما مہران یونیورسٹی جامشورو ءَ چہ فائن آرٹس ءِ ڈگری گپتا و منی گیشتر کار چہ اسکلپچر، ریلیف اسکلپچر ءِ توکا و فائبر مٹیریل استعمال۔ اور منی کارانی موٹو ہمے بیتا کہ من وتی گوادر ءِ جو کہ مئے لوکل ایشوز استاں کہ آیانا منی تھیسس بھی ہمے بیتا کہ ہمے چیز ءِ سرا من ریسرچ بیتا کہ گوادر ءِ مردمانی ہمے جو کہ لوکل آنی شانی ہرچ ایشوز بیتگاں، ما آ ایشوز آرٹ ءِ تھرو وتی پیش داشتگاں۔ منت وار۔ کہاں سے آپ؟ پراپر گوادر سے ہیں؟ بتائیں تھوڑا سا، میں آپ نے آغاز کیا، کیسے آپ آرٹسٹ بنے اور کیا ہے؟ کیسے بنانے کا؟ یہ ہمارا پرانا گوادر ہے، جو بازار چوک میرے اڈے کے نام سے مشہور ہے۔ اونٹوں کے ذریعے لوگ آتے ہیں۔ السلام علیکم۔ ما مرتب شفیع اور ما اختے گوادر ءَ چہ تعلق داراں اور اختے مچی اے جو ما اختے پینٹنگ بنائینتگاں، اے اختے گوادر ءِ لہتیں پکچر ما کشتگاں، لہتیں ما اختے چاپتگاں بنائینتگاں۔ تو من اختے اے کار اختے کسانی ءَ چہ اختے کنگیاں کہ ما ہما ٹائم ءَ چہ من چم پچ کتگاں اور منی پت یک کارکشے بوتا اور ما اختے جب پیدا بوتا، گڑا وتی پت کماشے کرا چہ اختے ما اے اختے وتی من سکتا اور مرچی اے حد تک ما رستگاں۔ اور منی استاد، منی اختے منی جند ءِ پتے استاد شفیع محمد اور محسن شفیع منی براتے اور آ اختے 12 سال انت، ادا اختے یک آرٹسٹ انت، مکمل 12 سال انت۔ جب ما اختے ما کہ شوق داشتا، ما وتی براتے اختے دمبا کپتا کہ منا سکارے، براتا منا اختے گائیڈ کتا اور اختے سمجھائتا، کلر دستا تا، پنسل دستا تا، سکارتا۔ اور اسکیچ واسطہ اختے استاد جان محمد جو بھی ماما ہے، تو کچھ من آئی ءَ چہ بھی اختے کچھ سبق ملتا آرٹ ءِ بارے ءَ، تو اسکیچنگ یہ چیز۔ تو آ پدا اختے استاد جان محمد پدا منی اختے پت ءِ شاگرد پدا، السلام علیکم، من نام است محسن شفیع، ما گوادر ءِ نندوکاں۔ اچھا، ما اے آرٹ ءِ شوق بیتا منا کسانی ءَ چہ۔ ما وتی والد صاحب ءِ آرٹ سکتا۔ آ تو کراچی ءَ منی وتی خاندان استاں، ہمے کار ءِ توکا آ استے آرٹسٹ آں، پر آوانی تر لات ما سکتا۔ یعنی مئے خاندانی اے کار کہ ما اے کاراں کنگ ءَ ایں۔ اور گوادر ءِ توکا استے لہتے شاگرد ماگرد است منا، اور مزید کسے سکار نہ سکگ لوٹی۔ آتکا منی کرا کہ ما سوج یا سر سوج کناں۔ گوادر ءِ کسانیں ہرچی، کسانیں مزنیں جنکاں، بچکاں ہرچی استاں، بیایاں من چکاں، ما چکانی وڑا وتی سوج دیاں۔ السلام علیکم، منی نام شبیر قاسم ہے۔ ما گوادر ءِ نندوکاں اور منی آرٹ ءِ حوالے ایش کہ ما کراچی ءَ کہ نودربری آں، ما انی ریسنٹلی وتی بی ایس ہمودا ایجوکیشن ءِ تہا کتگ۔ گڑا ادا چہ ما کراچی ءَ جب مائیگریشن کتگ تو ہما جاگہ ءَ ما نشتگ اتاں، نندوک بیتگ لیاری ءِ تہا۔ تو وانگ ءِ ساتھ ساتھ ما دیستگ ات کہ مئے علاقہ ءِ تہا یک کسانکیں اکیڈمی است۔ ان اکیڈمی استاد است ہمودا، جو کار وتی شوقی حساب ءَ کار کنگ، گڑا منی جو کسانی چہ ہما شوقی است، گڑا من ءَ موقع ہی رست، من ءَ پلیٹ فارم ہی رست کہ من کار بکناں، وتی کار ءَ مزید دیما ببراں۔ اور تقریباً من ءَ وتی وانگ ءِ ساتھ ساتھ من ءَ نی سالے بھی ما اے کار ءَ، مطلب، منی جو بیس است کار ما آنی سرا کنیں، پورٹریٹ انگے اسٹارٹنگ میں شروع ہوتا، جو ڈرائی میڈیم ءِ تہا است۔ اور ما انی ریسنٹلی جب وتی ایجوکیشن کمپلیٹ ہوتا، انی ما ہمے سوچگ لوٹاں کہ ما فائن آرٹس ءِ تہا بھی ہوار بہ باں اور دیما بہ واناں اور مزید کار سکھنے کی کوشش بکناں۔ گوادر کتب میلہ چونکہ کہ آر سی ڈی ءِ پروگرام ءِ تہا شامل ہے۔ ایشی ءِ تہا ازم ءِ پینٹنگ ءِ نقش کشی ءِ بہرے ما کتگی، باز جوانیں شریں گامگیجے، شریں کارے، چنائی ءَ ایشی کہ مئے رنگیں فنکارے کئیتیں آئی ءَ فن پارہ گندگ ءَ رسیت، چونکہ رجحان بہترین رجحانے، چونکہ شکر اللہ صاحب ءِ پینٹنگ بیتگاں، صمد عبداللہ صاحب ءِ پینٹنگ بیتگاں، یا ہمودا چی پینٹنگ ایگزیبیشن ءِ تسلسل ءَ تاکہ 2009 ءَ آئی چہ بعد پدا کہ آہستہ آہستہ کتب میلہ کہ بیتا، کتب میلہ ایشی ایگزیبیشن کہ اڑ دیگ بیتا، چار آرٹسٹ پرسنلی زاناں نے، شریں آرٹسٹ اور دیمترا شریں رزلٹ دیاں، چونکہ وتی کار کہ ظاہر کتگ انت، کار جوانیں کار ءَ وتی ایکسپریشن کتگ ءَ آرٹ ءِ ذریعہ، ازم ءِ ذریعہ، اے نقش کشی باز جوان انت۔ نی ایش انت کہ اے ایگزیبیشن ءَ چہ بعد چونیں یک اثرے پدا سوسائٹی ءِ تہا پدا نوکیں کہ آرٹسٹ ہستاں، گونڈیں جونیئر ہستاں، آ جونیئریں آرٹسٹاں وت ایگزیبیشن ءَ چہ پد اے جونیئریں آرٹسٹانی واستہ یک شریں اثرے کپی کہ آ پدا وتی کاراں چون دیما بیار۔ پرچا کہ مئے کرا آرٹسٹ ایگزیبیشن ہال ءِ توکا پیسرا نہ بیتگ۔ 1998 ءِ گپا بجناں یا کہ 2000 ءِ، سن 2000 ءِ گپا بجناں یا کہ 2003، 2004 ءِ گپا بجناں۔ آ ٹائم ءَ نہ بیتا یک ایگزیبیشن ہالے توکا آرٹسٹانی کار ایر کنگ نہ بیتگاں۔ اے کار کہ یک تسلسلے کہ اے مئے جہد بیتا، مئے کوشش بھی ہمے بیتا کہ است ما آرٹسٹاں، اے آرٹسٹاں تہا اے شعور بئے، آرٹ ما ہمے رنگ پروموٹ بکن کہ آرٹ وتی، آرٹسٹ وتی کارا آرٹ ایگزیبیشنی دروشما است بیارنتے یا کہ ایر بکننتے یا کہ سوسائٹی دیما وتی چاگردا ریپریزنٹ بکننتے۔ او چاریں آرٹسٹ، گوادر ءِ آرٹسٹ آں، منی نیمگا چہ آیاں سک باز مراد بات، بحیثیت ایک آرٹسٹ ما آیاں کنگریچولیٹ کناں کہ ادا پارٹیسپیٹ کنگ ءِ یک موقع رستے۔ او من امید کناں دیمترا ہمدا شرتریں ایونٹس آں آ پارٹیسپیٹ کننت او دیمترا ہم رواں نیشنل، انٹرنیشنل لیول ءَ ہم استے پارٹیسپیٹ کناں۔ اور اے ایگزیبیشن ءَ چہ یک بہترین اثرے کپیت و آ اثر مئے نوک باندات ءِ آرٹسٹانی واستہ بیت۔ منت وار۔